خبر اٿئي؟ ۽ هي تون ڪن جهڙو جوڙو منهنجي لاء وٺي آيو آهين؟ خير آ، پوء ٿيندو رهندو آ، پوء هاڻي ڇا؟ کڻي پيو جوڙو. تون چپ ڪري ويهي رهه، تنهنجو ڪم ناهي، جيڪو مانجو پلان هو ڪامياب ٿي ويو. هن کي ڇا آهي؟ لعنت هلو. خير دادي، بنا دول جي بس آها لڳي پئي آ، ڀورو لنگهو، ڇا ٿيو آ؟ مانجو اڄ خوشي جو ڏينهن آ پٽ، مان کي ڇڏي ته مان جهمر کيڏان. ته وي سي نڪتي اٿس. آهي، وي سي ڪوئي وڌيڪ آ. جهمر کيڏي پيو نه. وي سي نڪتي ٿي آ. وي سي ڪوئي وڌيڪ اڄ خوشي آ وڌيڪ. ڇا ٿيو ڇا آهي؟ مانجي مائي 10,000 جو وڳو وٺي آئي آ. او لعنت، هن ۾ خوش ٿيڻ جي ڪهڙي ڳالهه آ؟ 10,000 جو وڳو مذاق آ؟ مائي پنهنجي زال کي 1500 جو وڳو وٺي ڏنو آ. سهڻا، خوشي هن ڳالهه ۾ آ ڪنجوس ته مهاري مائي وڳو کڻي تنهنجي مائي کي ڏيکارڻ وئي آ. چري او ابا، قسم ٿي نور جو. نور جو قسم آ، ان ۾ مان کي خوشي ٿئي ٿي نه تون هاف چانهه جو ئي اسان کي نه پيئائيندو آ پٽ، گهر وڃ ته خبر پئي. نڀاڳائي اهڙي شيطاني ڇوڪي ڇو موڪلي ڀاڄائي ڪوڏي؟ ابا وئي نه ڏيکارڻ. ڏيکارڻ هاڻي منهنجي لاء باهه ٻرندي. مان پهرين پئي زال کي مس راضي ڪيو، 1500 وڳو وٺي ڏنومانس. چيومانس هي وڳو منا مهنگي ۾ مهانگو 1500 مليو آ، مس هن ٿلهي کي راضي ڪيو مان. ته هاڻي وڃ ته هي موٽي جا ڏس پادر ڪيئن لڳني ٿا خبر پئي ته الائي ڇا هوندو مري ويا. الله رحم ڪجانء، ٿي ته وڏو مسئلو ويو آ. زمان به وڏو لعنتي آ، وري پنهنجي گهر واري کي منهنجي گهر موڪليو اٿئي، منهنجي زال کي وڳو ڏيکارڻ وئي آ. مري ويا سي با بيٺي آ. آئي سجي بيٺي آ جي مينهن پاڻي جي مٿان ائين بر ٿي بيٺي هجي. مري ويا سي اڄ کيرا پادر لڳندئي لڳندئي. پاسڙو ڏيانس ٿو وڃي ايلاز منٿ ڪيانس ٿو من سيٽنگ ٿي وڃي. شيطاني ته وڏي ڪري وئي آ. الله پوئتي زما جي زال. مري ويا سي. الله خير ڪري، اڄ گهڙيال جهڙو ٻوٿ ڪيون بيٺي آ، خير ته ٿي؟ ڇا ٿيو آ؟ هي جوڙو وٺي موڪليو اٿئي. تنهنجي لاء ته پسند ڪري وٺي آيو آهيان، هالا مان وٺي آيو آهيان. هي ڪن جهڙو جوڙو هڪڙو پندرهين سئين وارو جوڙو تون وٺي منهنجي لاء موڪليو آ، سرڪاري پگهار کڻندو آ. زما جي گهر واري مزوري ڪندو آ، زما ان جي گهر واري ڏهين هزارين جو جوڙو وٺي آئي آهي، خبر اٿئي؟ ۽ هي تون ڪن جهڙو جوڙو منهنجي لاء وٺي آيو آ؟ خير آ، پوء ٿيندو رهندو آ، پوء هاڻي ڇا؟ کڻ هڪ جوڙو، سمجهئي؟ نٿو کپي مون کي ڪن جهڙو جوڙو، مون کي ههڙو جوڙو کپي ڏهين هزارين وارو، جيڪو زما جي گهر واري وٺي آئي آ. اهو مٿين عيد تي وٺي ڏيندومانء نه جانا، تون پريشان ڇو ٿي ٿئين، مان ويٺو آهيان نه. نه نه مون کي اهو نه کپي، کڻي پنهنجو جوڙو، هل هل هتان. هن کي ڇا آهي ته ڏس وي آء پي گلڙا لڳل اٿس، زبردست جوڙو آهي، ڏس سپائيندينء نه. کڻي ههڙا لٽا مان پائيندم. ٺهي ٿو، مزور جي گهر واري ڏهين هزارين جو پائي ۽ منهنجو مڙس سرڪاري ملازم ۽ مان وري جيڪو آهي پندرهين سئي وارو جوڙو پايان. هي چوانء ٿي هن کي کڻ تيلي ڏي وڃي هل هتان. هل ٺيڪ آ وٺي ڏيندومانء، هل ماني ته کارائي نه بک لڳي آ. ڪونهي ڪا ماني واني هل نڪر. ائين نه ڪر نه ڏس هاڻي ائين ٿيندو رهندو آ پاڻ. مان توکي چڱي طرح ماني کارايان ٿي بيهه تون ائين نه ٻڌندين. ڇا ٿي ڪرين. هل هل چوانء ٿي هل هل. پاڻي ته پيائي نه پاڻي. ڪونهي ڪو پاڻي واڻي پي هل. وڳو وٺي ڏيندومانء نه. نه اهو کڻ ڪن جهڙو وڳو وڃ موٽائي اچ ڀائيء کي 10,000 وارو جوڙو آڻ پوء هتي اچ نه ته گهر نه اچڻ ڏينديمانء نه ماني نه پاڻي سڀ بند در به بند ڪري ڇڏينديمانء هلي وڃ هليو وڃ چوانء ٿي مطلب وڏي شيطان آ نه زما جي زال هتي اچي شيطاني ڪري وئي نه. ڇو شيطاني ڪري هو ته منهنجي سهيلي آ سٺي دوست آ ننڍي لاء جي مون کي ڏيکاري وئي ادي. ڏيکاري وئي ته پوء هاڻي ٿيندو رهندو آهي نه پگهار جيڪا هئي گهر جو سامان ورتوسي هو تون سولر پليٽ هڻائي ته پئسا ان ۾ کپي ها نه. کپي ها مان نٿي ڄاڻيائين پن ڇا به ڪر هل جوڙو وٺي آ هل هتون هل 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 هل. هل ابا هل همت ڪر ڀري ڏي جان ڇڏائي. السلام عليڪم سيٺ. وعليڪم السلام بابا حڪم ڪيو. ڇا حال آ خوش آهيو خير طبيعت سي. سر حڪم ڪيو ڇا کپيو. عرض آ سر هڪڙو. ڇا جو. هي مان ننڍو ڀاء آ هن کي دڪان تي بيهائيندو. هي ڀاء ڪاڏو هي وزني ماڻهو آ نه ٻوهاري ڏئي سگهندو نه ٿانو ڌوئي سگهندو. ڏيندم هر شي ۾. ٻوهاري ڏئي ويندي. اڳي ڪم ڪار ڪيو ٿي ڪاٿي. مين جو واڙو هيو. مين جو واڙو هئي. ها اتي ڪم ڪندو هيو. لڳو هي پاڏو پيو آ نه پوء حق تي مين جو واڙو هوندو نه. ها سائين. سڄو واڙي جو کير پيتو هوندي هتي. هر شي اوڪي آ بابا. ادا هاڻي ڇا مسئلو آ؟ ڪم ڪري ويندو اصل ۾ هن مان کي تباهه ڪيو آ مهيني ۾ 4 مڻ اٽو کائي ٿو مان چيو هن کي روزگار ڪرايان روزي ڪندو ته مڙئي ويلو ته نڪرندو نه ٻاهرون. بابا مون کي ماڻهو جي ضرورت آهي مان ڏيندومانء 550 رپيا تاريخ ماني ماني مان نه ڏيندومانسين. صحيح آ بس ٻيو ڇا ڪم نڪرندو ويلو ٽرندو نه. شڪايت ڪم جي نه اچي. شيشو مال هوندو هر شيء. فري آهي فري آهي صافا ڪر مال هيڏي هلي آ. سيٺي پارت ٿي وا. ها وا حاضر حاضر. هل روزي سان لڳو الله. ڪپڙو کڻ صاف ڪر. خيال سان متان ٽي وي ڪري. سيٺ ٺيڪ آ با. ها وا مهرباني. وڏي مهرباني مولا خوش ڪري. السلام عليڪم استاد. وعليڪم السلام بابا حڪم. يار گلاس چاڻو آ استاد. گلاس چاڙهڻو جي. ابا هيڏي آ اعجاز. جي با. هي سائين کي گلاس چاڙهي ڏي جلدي ڪر. حاضر سائين حاضر حاضر. ويو سائين ويو ويو. ويو سائين ويو ويو. استاد دير ٿئي ٿي يار جان ڇڏائي وڃڻو آ. ابا گلاس ڏي چاڙهي موبائل تي. موبائل جو گلاس. هي استاد ڪهڙو گلاس چاڙهي ڏنو ٿي يار. مان هي گلاس چيو مان چاڙهي ڏي ماکي. هي ڇا ڪيو ٿي؟ سائين توهان چيو گلاس مان گلاس چاڙهي ڏنو. اڙي لعنتي ري هي گلاس آ. هي ڇا آهي سائين گلاس ناهي باقي ڇا آهي؟ اڙي موبائل جو گلاس ٻيو هوندو آ جيڪو مٿو چڙهندو آ. اهو آ سائين ٻيو ناهي. اهو آ ڄٽ آ نه مينهن جي واڙي تي ڪم ڪيو ٿي نه اهي ڇيڙن وارو عقل ٿي نه. سائين ڇا ڪيون پوء؟ ڇا ڪيون گلاس ٻيو چڙهبو آ هي چڙهبو آ. هاڻي چڙهي ويو ته چڙهي ويو ڇا ڪيون؟ وڏا لعنتي رهو وڏو ميمڻا ٿي پيو ٿا سائين اسان ڪم تي بيهايو. ڇا ڪيون ڪم ته ڪيون روزي ته ڪيون سائين. هي روزي ائين ڪندي تون منهنجي روزي در پدر ڪندي. ها وڏو وڏو صفائي جو خيال ٿي شڪي نه ٿو ٿئي ائين ائين گلاس ڪم ڪبو آ. سائين توهان کي مان 2 منٽ ويهو توهان کي مان هاڻي هي ڄٽ هل نه ماڻهو هل نڪر هتان جا ڇڏ هن ڪر ڪپڙو ناهي تنهنجي ڪم جي ضرورت هل نڪر. گلاس چاڙهي ته نڀاڳا ته ڪي گوندڙا گهمي سگهي ته مزوري ڪرڻ آيو آ. اڙي دري کول نڪري. خيال سان ٽي وي ڪري the. يا الله. ڪم ڪندو نڀاڳو هل. سائين بس. هل. اسان جي ضرورت ناهي بس سائين. ها ضرورت ناهي. بس ناهي توهان جي ضرورت توهان جي دڪان آهي. ها وڏو ڪم جي خبر ٿي چئون ٿا گلاس موبائل وارو چاڙهي ته هي گلاس چاڙهيو اٿس. هلو. لعنتي خيال سان در ۾ نه لڳي. ڪيڏو ٻوٿ ٿي گهڙيال جيڏو نڀاڳا.